دروت و درہبات و وش اتک ء رژن ء سرچمگ ء دیوان ء واجہ و کماشاں، ہر کجا ء وشدل و شادان بات ء۔ جارے وشیں حال و مستاگے۔ پہ بلوچی زبان ء دوزواہاں یک وشیں حال و مستاگے کہ منی گیدی کسہانی وانگی کتاب سوداگر 4 بہارگاہ چاپ شنگ نیمگا چہ رئیسی پریسا شنگ بوتا۔ و اے گیدی کسہ مئے راجدپتر ء گاریں مڈی انت کہ مئے راجدپتر، چاگرد، نند و نیاد، رحمدلی، سیری، ہزگاری و وہدی بادشاہانی حاکمی ء رہبند و پیشی دور و باریگ ء ندارگاں پیش دارنت کہ من پٹ و پول و شوہاز کتگ انت۔ اے رندی ئیں کتاب ء کسہانی شوہازکار واجہ علی عاقل رند، واجہ استاد برکت برجان ہوت، واجہ عبدالواحد وداری، واجہ عبدالکریم لاچار، واجہ نعمت اللہ کاشاپی انت۔ امیت انت کہ شمارا اے کتاب ء گیدی کسہ دوست بنت و مدام شمئے سر و سوجانی رہچار انت۔ دگہ منی شنگ بوتگیں کتاب و ہما کہ شنگ نہ بوتگاں، چوناہا من درستی 14 کتاب نوشتہ کتگ کہ اشانی تہا شش کتاب شنگ بوتگ گوں سوداگر 4 ء۔ اشانی توکا پنچ گلگدار، گند و نندیں، بیراہیں منزل، گدارے، سئے گداراں کہ یک جاگہ من کرتگ انت۔ و سوداگر 1، 2، 3، 4 اے گیدی کسہ آں۔ و ہمے پیما سوداگر 5، 6، 7 و 8 اے ہم گیدی کسہ آں کہ من پٹ پول کاری کرتگ انت۔ و باز جوانیں کسہ آں، ہر یک کسہ ئے چہ دومی کسہ ء جتا انت۔ اشانی ندارگ، اشانی کسہانی تہا جدائیں جدائیں ندارگ، رہبند، ہما دور باریگ، مردمانی شری و ہرابی، وفاداری، بے وفائی، درست اشانی توکا ہستیں، گیدی کسہانی توکا۔ پہلی لوٹاں۔ اے بزاں مئے راجدپتر ء گاریں ہما تاکاں کہ ما چہ واجہ و کماشاں اشکرتگ و نبشتہ کرتگ انت۔ 11می کتاب چماں گوں آدینک ء ہبر کت، اے آزمانکی کتابے، منی اولی کتابے، بلے تنیگا ما شنگ نہ کتا۔ ابدمانیں داستان، ہیال و لیکہاں و گاریں منزل، رم رم یا نبشتانکے ہیال، یاتانی دریگ مئے زند تاک انت کہ کجام جاور حال مئے سر گوستگ، زند ء ہما وشی و تہلی و یاد دروش توکا انشاءاللہ کاینت۔ سلامت بات ئے۔ و منی اے کتاب گیدی کسہانی چار شمارا اے واجہ و استاد و کماشانی گورا دست کپاں۔ نہاد 50,000 تومن و 300 کلداریں۔ بلوچ ڈیہا پیشنا واجہ استاد برکت برجان ہوت گورا شمارا دست کپی انشاءاللہ و پہرایا واجہ حاجی غلام حیدر کزوری گورا و باگیں کزورا انشاءاللہ مئے شاہ گپتاریں استاد واجہ عابد آسکانی گورا و کیچ ء بلوچی زبان ء ہزمتکار و سئے ماہی تاکبند رژن ء شونکار واجہ یلان جان زامرانی گورا شمارا و کوشی کلات ء شمارا واجہ بلوچی زبان ء شاعر، ہزمتکار، بتل لچہ کار واجہ علی عاقل رند گورا شمارا دست کپاں۔ و انشاءاللہ اگاں زند ء منا موہ دا، نوکیں سال ء گیدی کسہ سوداگر 5 ء ہم شنگ کناں۔ سلامت بات ئے۔ بہارگاہ چاپ شنگ نیمگ ء و مئے نیمگ ء شمارا پر مہریں دروت و دراہ بات۔